بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 6 ربیع الاول، 11 ستمبر 28 بھدرا دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ ڈیرہ غازی خان دے پہاڑی سلسلے دے وچ ہک زلزلہ ہے، جھٹکے محسوس کیتے ڳئن۔ کیا تھئے، کتنی شدت دا زلزلہ ہا، کوئی جانی مالی نقصان ہی تھئے نہیں تھیا، ایندے متعلق تہاکوں ݙسیساں۔ ٻی ہک ایمان دے متعلق ڳالھ ہے۔ سادہ لوح لوگ ہن نا جیڑھے، او بیچارے کتھائیں کتھائیں انہاں دا ایمان کھسݨ والے لوگ آئے ودن۔ راجن پور دے وچ ہک ایسی واردات تھئی ہے، ہک ایف I R ہے، اوندے اتے کارروائی تھئی ہے، اوندے متعلق تہاکوں ݙسیساں۔ اینکوں ایمان دا حصہ سمجھیندے ہوئے ویڈیو کوں شیئر کریسو تاکہ سادہ لوح لوگیں کوں پتہ لڳے تے اپݨا ایمان ہی بچاوݨ دی کوشش کریسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ انہیں ڳالھیں کوں سݨݨ کنے پہلے میں گزارش ہمیشہ کریندا رہنداں کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ وکھری ڳالھ چینل تے، اینکوں سبسکرائب کر گھنو تاکہ تساں یکا ایہو جیہاں ویڈیو ݙیہدے رہ ونڄو۔ نال گھنٹی دے نشان کوں پریس کریسو چا، میں جوں ہی کوئی ویڈیو ایݙو لیساں چینل دے اتے تہاکوں سنیہا مل ویسی کہ ویڈیو لڳ ڳئی ہے۔ جنہیں دوستیں میݙے آکھݨ دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا شکر گزار ہاں۔ گزارش اے ہے کہ اڄ 12 وڄ کے کوئی 3-4 منٹ دے اتے زلزلے دے جھٹکے محسوس کیتے ڳئے۔ کجھ لوگیں کیتے ہوسن، کجھ نہ کیتے ہوسن۔ ایں زلزلے دی شدت 5.7 ہئی۔ پورے ملک دے وچ اینکوں محسوس کیتا ڳئے۔ اے ڈیرہ غازی خان دے نال جیڑھا کوہ سلیمان دا پہاڑی سلسلہ ہے، ہوندے وچ ݙسیندے پئن، اے زلزلے دا مرکز ہا۔ 10 کلومیٹر زیر زمین، یعنی زمین دے اندر ایندی گہرائی ہئی۔ شاید ہی واسطے کوئی اے جیݙا نقصان ہی نہیں تھیا تاں تساں محسوس ہی نہ کیتا ہوسی۔ ایں ویلے تک کہیں جانی یا مالی نقصان دی اطلاع ہی کائنی۔ اللہ تعالیٰ محفوظ رکھے، اللہ مہربانی کرے۔ ساݙے ملک پاکستان دے حالات پہلے ہی ایہو جئے ہن کہ بس پورے سورے ہوں تے ٻئے زلزلے یا کوئی ٻیا آفات انہیں دے اساں متحمل نسے تھی سڳدے۔ اللہ اپݨا کرم فرماوے۔ ݙوجھی ڳالھ ہے کہ ہک راجن پور دے وچ ایف I R درج تھئی ہے، اوندی تہاکوں میں ڈیٹیل پوری ݙسینداں تے کیا تھئے کیا نہیں تھیا۔ اساݙے علاقے دے وچ جیڑھی غربت ہے نا، یا محتاجی ہے، محرومی ہے، پریشانی ہے، اے بعض اوقات ایمان دے کھسیجݨ دا سبب وی بݨدی ہے۔ تے ہیں واسطے میں آہدا پیاں کہ ݙیکھ بھال کریں تے کہیں کنے کوئی امداد ہے یا کوئی آیا ودے، تہاݙا ہمدرد بݨ کریں تے ذرا ہک ہوش ݙے کریں، اونکوں سوچ سمجھ کریں تے آوݨ ݙیو اپݨے نیڑے۔ او نہ ہووے امداد گھندے گھندے اپݨا ایمان کھسوا ٻہو۔ اچھا، ایں ایف I are the, ایں وقوعے the detail ݙسݨ کنے پہلے میں ہک ٻیا کم تہاکوں نیکی دا ݙسݨ چاہنداں۔ اے تساں اشتہار ݙیہدے پیو، اشتہار دے وچ اے نوجوان دی تصویر ہی ݙیہدے پیو۔ ایندا ناں ہے زاہد حسین۔ ایندی ولدیت باغلی قوم دا اے احمدانی تھیندے۔ ایندا دماغی توازن جیڑھا ہے نا، او پورا پورا ٹھیک کائنی۔ اے کراچی دے وچوں نکلے سیہون شریف زیارت دے واسطے۔ ایندا سیہون شریف تئیں آوݨ ݙسیندن۔ ہوندے بعد 2 مہینے تھی ڳن تقریباً، اے بندہ لاپتہ ہے۔ فون نمبر ہی لکھیا کھڑے وے۔ کوئی بھرا ݙیکھے یا کوئی بھرا اونکوں ولا ݙسے، اے پلیز ایں بندے کوں ڳولݨ دے which help کریسو۔ ہݨ ڄلدوں ایف I R والے پاسے۔ تھانہ سٹی راجن پور دے وچ ایف I R درج ہے، 976/24 ایندا نمبر ہے۔ اے ایف I R ہی تساں ݙیہدے پیو، ایندا مدعی مقدمے دا شیر باز ولد محمد رمضان، قوم دریشک، سکنا وستی زمان شاہ، کوٹلہ جیندا، تحصیل و ضلع راجن پور۔ ایں ایف I R دے وچ او ترائے بندیاں دا ذکر کریندے، لئیق احمد، عدنان احمد، چوہدری منور حسین۔ تفصیل ایں مقدمے دی اے ہے، او ݙسیندے کہ 2022 دے وچ سیلاب آیا ہا، جیندے وچ اساݙے سمیت ٻہوں سارے لوگیں دے گھر ٻݙ ڳئے ہن، ڈھہہ ڳئے ہن، نقصان تھی ڳئے ہن۔ او آہدے میں گھر بھڄ ونڄݨ دی وجہ نال نقل مکانی کر کریں کوٹلہ جیندا جیڑھا ہے ہوندے وچ ونڄ ٻیٹھاں۔ اتھاں سیلاب متاثرہ علاقیں دے وچ مختلف لوگ، مختلف این جی اوز آ کریں اتھاں امدادی سرگرمیاں کریندے پئے ہن۔ کوئی نقد امداد تقسیم کریندے پئے ہن، کوئی کھانا تقسیم کرݨ آ ویندا ہا، کوئی ٻئے کہیں سلسلے وچ مدد کریندا ہا۔ ایویں مطلب اے ڈھیر سارے لوگ سرگرم ہن اتھاں۔ اے ترائے بندے ساݙے کولوں آ ڳئن، انہیں اساکوں گھر بݨا ݙیوݨ دا وعدہ کیتا ہے۔ اور انہیں ایویں ݙو ݙیہاڑیاں دے اندر میکوں میݙے گھر دا کمرہ فٹ بݨا کے ݙے ݙتا ہے۔ اور او کجھ ٻئے رشتے دار وی ݙسیندے میݙے دریشک قوم دے، انہیں دے وی انہیں گھر بݨائن، پنج ست آدمی او وی ہن۔ ساکوں نقد رقم وی ݙتی نے، گھر دے استعمال دیاں ٻیاں ضروری چیزاں وی ݙتیاں نے۔ اوندے بعد اے ولا ول ڳئن۔ پچھے اے اندے رہ ڳئن، بعد دے وچ ہی ساکوں امداد ہی کریندے ہن، ساکوں پیسے وی ݙیندے ہن۔ کھٹی ودھی کوئی چیز ݙسوں ہا انہیں کوں، او ساکوں مہیا کر ݙیندے ہن۔ ہک قسم دا تعلق بݨ ڳئے۔ ولا اے اساکوں اپݨا ٹھیڑی سلطان جیڑھا علاقہ ہے، انہاں دا مسکن ہے، جتھاں اے رہندن، اتھاں وی سݙݨ پئے ڳئن۔ اساں اتھاں ونڄوں ہا، ساکوں روٹی پاݨی کھویندے ہن، خدمت تواضع وی کریندے ہن۔ اوندے بعد کجھ نہ کجھ نقدی دی صورت دے امداد ہی ݙے چھوڑیندے ہن۔ ایویں مطلب ہک قسم دا گہرا تعلق انہیں بݨاوݨ دی کوشش کیتی ہے۔ ڳالھ دے نال تھئے ہوئے کوں سمجھیندے ہوئے، ایویں تھیندا پیا ہوئے تاں تساں ذرا چوکنے تھی ونڄائے۔ او آہدے بالآخر اساکوں ہک ݙینہوار سݙے نے کہ تساں سارے کٹھے تھی کرہیں ساݙے گھر آؤ یار، ساݙی جاہ دے اتے آؤ۔ او آہدے اساں انہاں دے ڈیرے تے ونڄ پہنچوں، اتھاں پنج ست آدمی ٻئے وی پہلے کنوں ٻیٹھے ہن تھئے، جیڑھے انہائیں دے بندے ہن۔ اساں اتھاں ونڄ کے ٻہہ تھیوں، خیر صلاح پچھی نے، ٹکر پاݨی کھوائے نے، خدمت تواضع کیتی نے۔ ساکوں آکھیے نے یار ݙیکھو، اساں سویر دا تہاݙی خدمت کریندے کھڑوں، تہاݙی امداد کریندے کھڑوں، تہاکوں گھر بݨا کے ݙتن سے، تہاکوں پیسے وی ݙتن سے۔ اساں چاہندوں تساں ساݙی مزید وی امداد کرو اور مزید تہاݙے کم آندے رہ ونڄوں، لیکن اساݙی خواہش ہے کہ تساں مسلمان تھی ونڄو۔ ہݨ ایف I R دے متن دے مطابق او بندہ آہدے اساں ایں ڳالھ دے اتے چونک ڳیوں کہ اساں مسلمان تھی ونڄوں۔ او آہدے اساں انہیں کوں ݙسایا کہ الحمدللہ اساں پہلے کنوں مسلمان ہیں پئے۔ اوں آکھیا تساں مسلمان کائنی وے، تساں گمراہ تھئے کھڑو، تہاکوں تہاݙے عالم یا لوگ جیڑھے ہن او کیتی کھڑن گمراہ۔ اصل جیڑھا مسلمان ہووݨ ہے او اساں تہاکوں ہݨ ݙسیسوں۔ اوندے بعد پچھے انہیں اپݨے قادیانیت جیڑھی اوندی تبلیغ شروع کر ݙتی ہے۔ اور جیڑھیاں انہیں ڳالھیں کیتیاں میں مناسب ہی نہیں سمجھیندا اتھاں کرݨ۔ مطلب اساکوں اے محسوس تھی ڳیا کہ اے بندے قادیانی ہن اور اساکوں اے قادیانی بݨاوݨ چاہندن۔ اساں جیڑھے ویلے انہیں دی ڳالھ دے اتے ناراضگی، تھوڑا جیہا ناگواری دا اظہار کیتے، انہیں ولا اساکوں کوشش کیتی ہے کہ بھئی تہاکوں کاروبار بݨا ݙیسوں، تہاکوں مزید ہیں کنے اچھے گھر بݨا ݙیسوں۔ اساں کنے سوہݨیاں پیاریاں وکھری قسم دیاں جیڑھیاں ہن او عورتاں ہن پیاں، اساں تہاݙیاں انہاں نال شادیاں کروا ݙیسوں، تہاکوں سعادت مند پڑھیاں لکھیاں بیویاں ݙیسوں، تہاݙے ٻال سیاݨے تھیسن، تہاݙے ٻال سوہݨے تھیسن، وغیرہ وغیرہ وغیرہ۔ تساں ایویں کرو، تساں اساݙے نال رل آؤ، تساں اپݨے دین کوں مکمل کر گھنو۔ او آہدے اساں انہیں کنوں جان چھڑوائی ہے، اتھوں اٹھی کریں آ ڳیوں، ولا ݙسیے سے اپݨے چھوٹے وݙے کوں، علاقے والے لوکیں کوں۔ جیڑھے ویلے انہیں کوں ڳالھیں ݙسیاں سے، انہیں آکھیے اے تاں قادیانی ہن، اے تاں تہاکوں قادیانیت دا پرچار کریندے ٻیٹھے ہن۔ اے پچھے ہیں آڑ دے وچ آ کریں لوکیں دی خدمت ہی کریندے رہ ڳن، پیسے ݙیندے رہ ڳن، تاکہ انہیں دا مذہب جیڑھا ہے تبدیل کروا ونڄوں، قادیانیت والے پاسے گھن ونڄوں۔ ولا انہیں لوکیں صلاح ثواب کر کریں ڈی پی او راجن پور کوں ملݨ دا فیصلہ کیتے۔ ولا اے وفد دی صورت وچ ڈی پی او صاحب کوں ملین، انہیں کوں سارا حال حوال ݙتے نے۔ ڈی پی او صاحب دی مہربانی، انہیں متعلقہ تھاݨے دے ایس ایچ او کوں احکامات ݙتن کہ انہیں دے خلاف کارروائی کر۔ تے اے ایف I R ہی کٹی ہے تے اے معاملہ ہی دنیا دے سامݨے آئے۔ ہݨ ناراض کوئی نہ تھیوے، اے آفتاں آندیاں رہندیاں نے، اللہ دی طرفوں ہوندیاں رہندن، نقصان ہی تھی ویندے رہندن۔ معیشت بعد دے وچ ہے، ہر چیز بعد دے وچ ہے۔ تہاݙی سب کنے قیمتی چیز ہے ایمان، اور ایندی حفاظت کرݨ تہاݙا اولین فرض ہے۔ کہیں جوفے نفعے دے راہ دے اتے، کہیں وقتی امداد دے راہ دے اتے، کہیں وقتی منافع کوں ݙیکھ کرائیں، پلیز اپݨے دین کوں جیڑھا ہے نا، اپݨے ہتھوں نہ چھوڑ ݙیوائے۔ انہیں لوکیں دا خاص کر طریقہ واردات ایہو ہوندے۔ اے مطلب ہے لوکیں دی امداد کریسن، لوکیں کوں خوش کریسن، انہیں دے مجبوریاں دا فائدہ چا کرائیں، انہیں کوں آہستہ آہستہ اپݨے قریب کر اوسن، ولا انہیں کوں پرچار کریسن، انہیں دے دماغ کوں پھریسن اور انہیں دا ایمان کھسݨ دی ناکام کوشش کریسن۔ اساں جیڑھے مسلمان ہیں، الحمدللہ، اساݙے ایمان کامل ہووݨے چاہیدن۔ اساݙا اے عقیدہ ہے کہ اے قادیانی ہن جیڑھے کافر ہن۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بعد نہ کوئی نبی آوݨے، نہ کوئی تھیوݨے۔ قیامت آ سڳدی ہے، نبی ٻیا نہیں آ سڳدا۔ میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے اتے لکھاں کروڑاں درود تے سلام۔ نہ انہیں دی محبت کوئی ساݙے دل وچوں کڈھ سڳدے، نہ انہیں دا احترام کوئی ساݙے دل وچوں کڈھ سڳدے، اور نہ ایں عقیدے کوں کݙاہیں کیتا ونڄ سڳدے کہ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم انبیاء دے امام ہن۔ پلیز سوچ سمجھ کرائیں لوکیں دے نال ٻہو ہی سہی، لوکیں دی امداد ہی قبول کرو اور اپݨے ایمان دے اتے پہرہ جیڑھا ہے او مضبوط کر ݙیو۔ اللہ تہاݙا، میݙا، ساریاں دا ایمان سلامت رکھے۔ اللہ تساں ساریاں کوں خوش رکھے، صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔